اللهم انصر المسلمين في فلسطين، اللهم انصر المسلمين في فلسطين، اللهم انصر المسلمين في كل مكان، اللهم إنا نسألك الإيمان مستقيما، اللهم رب زدني علما، اللهم رب زدنا علما إيمانا ويقينا، اللهم اغفر لكل كافة المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين. ربنا طريق موت صوري أرض أجم جوانا، طريق موت صوري أرض أجم جوانا، وتلكت قاش تفسير وتلكلم جوانا، وتلكت قاش تفسير وتلكلم جوانا، بيت الحرام چوني بدروخ نظام چوني، بيت الحرام چوني بدروخ نظام چوني، کلم زبان شو بیا بوت بے سنم جوانا، کلم زبان شو بیا بوت بے سنم جوانا، وتلكت قاش تفسير وتلكلم جوانا، قد زانت زاني راو شان نزول قرآن، قد زانت زاني راو شان نزول قرآن، درگاہ پٹ نکلی ولکر قسم جوانا، وتلکس گاش تفسیر وتلکلم جوانا، سانیو اتو چکاتر سانیو کتو چباتر سانیو اتو چکاتر سانیو کتو چباتر،
سانيو أتوش دينا ظلم و ستم جوانا وطلق سغاش تفسير وطل كلام جوانا تنگلن غلاب فلمي نام خليل بوزين تنگلن غلاب فلمي نام خليل بوزين هاي هاي تومن دل اسما كاركو وهم جوانا طاري غموش سوري أربو أجم جوانا وتلقس غاش تفسير وطر كلام جوانا تمام قسم تعریف حمد و ثنا شکر و صفات اکس ذات وحدت کن یعنی سن نام نامی تے اسم گرامی حضرت اللہ جل شانو جل جلالو بیشن بے شمار درود سلام درودن ہز عظمت درودن ان فضائل درودن ان برکات بذات مقدس حضرت احمد مجتبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالی چو یترتس اندر مختلف تم انعامات مسلمانن عطا کرمت تچ ساری کھوت بڑ اینام تموز یت رتس اندر اللہ تعالی کرن عطا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امی حوال چیت رتس اندر فضیلت زیادہ پہم اللہ تعالی کرن بیان شہر رمضان یس سی رمضان کو رت چھو ناو ہت بیان کرن اللہ تعالی یس سی رت چھو الذی انزل فیہ القرآن یت رتس اندر کور میں نازل قرآن خودن للناس یس لکن خاطر چھو ہدایت یعنی جنرل خطاب یہ چھن خاص طور مسلمان لیوت خاطر کیں یم نش ہے کان تی فوید تلیت کان تی ہے کیت کتاب پریت کان تی ہے کیت کتاب سمجھت و بینات من الہدا والفرقان واضح ہدایت چھو یتن والفرقان فرق کرن واجن کتاب یس حقست بوزلش چھو فرق کرن زن راون یس بدعات شرکیات رسومات یمن تمام چی فرق کرن واجن کتاب اور ہدایت چی عمومی طور سارنی خاطر یہ قرآن مجید کور میں یہ ترتس اندر نازل بلکہ یہ میں باقی کتاب تھی کر نازل تم تی ان میں یہ ترتس اندر فرماون ان واسل بن اسقا ان رسول الله صلى الله عليه وسلم انزلت صحف ابراهيم عليه السلام في اول من رمضان صحف ابراهيم يس نازل گو صبح گڈنی کی رمضان سندر نازل یہ چھ بیان کرن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
وأنزل التوراة لستا مزينا من رمضان يسس التوراة يا سكر الله تعالى نازل شيم رمضان يو يم يم بروت كتاب آي أهل كتابا كن نازل كارن تمتعي رمضان سي اندر والإنجيل لسلاس أشرة خلت من رمضان تروي من رمضان هسا غي نازل إنجيل وانزل الفرقان لأربع وعشرين خلت من رمضان برال أجتش اختلاف اختلاف کرن بيان کی اشت سوري فن تايم گزارن يمني آندا آز وچوتي سوشل ميديا چھگاوا فضائل گش بيان انکر فضائل قرآن گش بيان انکر فضائل قيام الليل گوش بيان کر مختلف فضائل يمشي يترات ساندر يمجز بيان ينكر اچھ عجیب معاملات بڑ علماء کرام تي تمن چیزن منز فشیمت يمنش قومش چن کهون تي فائد واتن بلکت تمشو پانون تایم تي زائع گسا وانزل الفرقان لعربع وعشرين خلت من رمضان يسس قرآن مجيد کر الله تعالى نازل حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم يا سگو تو ماه رمضان كيش ونا ستو ماه رمضان مختلف يہ حدیث چھو مسند احمد بن حنبل حدیث نمبر 8571 جلد نمبر 8 ابواب کیفیت نزول القران باب سناو کوئی اس رمضان چھو اچھا امکن زیادہ فوقیت زیادہ فضیلت يتمز آو قرآن مجید ہدایت ہے قصد کہانی ہے تکیں اگر کین قصد آئی تی بیان کرن قرآن مجید اس اندر مگر تم چی تم واقعات یم آئی بیان کرن کمن کن رسول صلی اللہ علیہ وسلم آئی بیان کرن بیوٹین بیوٹین انبیاء کرامن ہند واقعات يم آج سے يم واقعات روئے چیون نشتمن قرآن مجید سیدوات نشتمن احادیث رسول صلی اللہ علیہ وسلم سیدوات تم خطر چنی قرآن مستثنائش الگ توئی کر بیان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی صحابو دون چیزن کر جو مضبوطی سان تھپ آگو قال اللہ وقال رسول اللہ صلى الله عليه وسلم توي كرن بيان ابو هريره رضي الله تعالى عنه بخاري کے فضائل قران جلد نمبر 7 567 حدیث پا فرماون رسول الله صلى الله عليه وسلم ان رسول الله صلى الله عليه وسلم قال لا حسد الا في اثنين رجل علمه القران امعن امتيو امعن الصحابو غشن حسد كرن الا في اثنين حسد غشن كرن رشق غشن كرن سواي دون چیزن متعلق اختير رجل علمه الله القران تمس انسان اس پر گئس رشق کرن تمس انسان اس پر گئس حسد کرن يمس پروردگار ناشد تعلیم قرآن مجید يمس قرآن مجید آشن علم کرمت عطا فهو يتلوه أنا الليل وأنا النهار يس يتلو أتاش پڑن روز سندر دوهو سندر فسمعه جار اون همسای بوج لهو قال لهو فقال سيال بوج سوان ليتني اوتيت مثل ما اوتي فلان فعملت مثل ما يعمل ورجل
سوان يم فرور ديگارا اوهند همسائل وچيمز قرآن مزيدش تعليم کرمز فرور ديگارن عطا فهو يطلو أن ليل وان النهار پاتل وش تلاوت کرن مصروس اندر دوس اندر فسمو جار اوهند همسائاش وزن لهو فقالو سوان يم فرور ديگارا ليتني اوتي تم مثل ما اوتي فلان سوين سكر رشيك امزت اجازت حضرت محمد رسول الله اتبر رشيك كارنس اتبر حسد كارنس اي ربا فلان شد دمت علم سوچ اتبر عمل كارن ربا دیکھنا میتی یا جماعت صاف دیکھنا میتی بیاق شخص آج ورجل اتاه الله مالا فو يحنكه في الحق بیاقو سو امس مالا اس ربن کرمت اتا فو يحلق حلق يحلقو مینی کو حلاق کرنا مگر یتیب چو سو خرچائی تویس آش مال دیتمت سو آش خرچاون في الحق يتك جائز آش جائز قانون پر آش خرچاون مگر یہ شخص آش فقال رجلن یہ ہمسائے ہوند آش بوزن لائتنی ہوئی تو تا مثل ما ہوت یا فلانن سوان ربا فلانی چھت عطا کرمت میتی کرتا عطا فعملت مثل ما یعمل بیت بد خرچاوا یہ تھے کچھ بکرا یہ تھے کچھ عمل امیس پر چھ جائز مس قرآن مجید تعلیم آش دزمت پروردگار ات پر رشک کرن اور توے شیخ نور الدین رحمت اللہ علیہ تم کرن بیا تم کرن بیا تم پانس پانس ورن اجے یاد تھون شیخ نور الدین رحمت اللہ علیہ چھ گڈن پانس پانس ونن پچی لکن خاطر تعلیم مگر یہ چلٹا گنگا چل رہا ہے یہ چرمان خاطر تیار ہے یہ تیم وانن دمن قرآن پران کونو مودو قرآن پران کونو گیسور قرآن پران زندگی ترودو قرآن پران دود منصور لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصديا من خشية الله يمن كريو بيان يا رسول الله صلى الله عليه وسلم لو أنزلنا هذا القرآن لرأيته اگر یہ قرآن کرو پارن پڑش نازل لرأيته خاشيا متصديا من خشية الله یہ پہاڑ گچھان ریز یہ پہاڑ یہاں روزان اکسی جائی کے یہ کچھ یہ قرار چھوکتی وچھن یہ کچھ آشان یہاں قرار دیکھیں تکیاز بیان کر پروردگارن قرآن مجید کے حوال اللہ تعالیٰ کرن بیان دپن إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال أسكيوي برونت كن بيش يا أمانة على السماوات والأرض أسمانا والأرض زمينا والجبال بحارا فأبين أن يحملنها يمو حكم أن يبار برداش كري يمو كرن برداش ام اخبار کھیں واشفقنا منها ومالا الانسان مگر ایلیس انسان اس کر پیش انسان ان کر قبول ان کر قبول انہو کان ظلوما جہولا اکوتا ظالم چھو اکوتا جہل چھو ام کر with no time accept پچھت وضاحت مگر ان کے سمگلی ٹائم تو اس سے جہول کیش پر مصنع اچھ زمق سب کرمی حدیث پاک کے حوال بیان
اگو یم شن قرآن مجید اوسک دلس اندر پت رود جیت غافل قرآن مجید رودک خیال کے قرآن مجید ست کرک سبرتاو نندر تروک تدائی کجید کاک انسان شنگن قرآن مجید اس پر چن پاکن وول کے یہ چھ ظالم امیچ تفسیر واریا اگر ہم کس ہین ٹائم کے شیخ نور الدین رحمت اللہ علیہ تی کرن بیان قرآن پران زندگی ترودو قرآن پران دود منصور برونٹ برونٹ کشو پچھ جائے کم بچ کر جائے کم مکمل قرآن پران کت بے غم رودو یا مت فری حت بدی سور تمو پر قرآن یمو شب روز ودو ودان ودان گوک اڈیجن سور مجھ رات اس وادن شیخ نور الدین رحمت اللہ علیہ کرن بیان رات اس خوش وادن قرآن مجید کے تاوی کرن بیان یا یا ناس قد جاتکم موعظت من ربکم وشفا وشفاء لما فی الصدور وهدن ورحمت للمؤمنین اے لوکو اے انسانو قد جاءتکم موعظت تایکن حسا آو واضح نسیت جا آیا موعظت من ربکم رب سوین طرف ایکیشو وشفاء لما فی الصدور وهدن ورحمت للمؤمنین اے چندر چھتون دن دلن خاطر دی شفا وهدن حدایت ورحمت رحمت للمؤمنین مؤمنن خاطر وین وین ایمان پیٹکن چھ کتاب یا ایہ الناس بنکن چھ اللہ تعالیٰ کرن ایت آیت اس اینڈ للمؤمنین یا سا چھ سارنی خاطر نصیحت رب سن طرف اتمن چھ شفا تمن دلن خط خدم و رحمتن ہدایت رحمت چھ للمؤمنین یم ایمان ات پر گشنان یمو ایمان یمو ایکسپٹ کر قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتاب انزلنا الیک مبارک لیدبرو آیاته یا سچ سبابر کا کتاب یا سچ تائکن کر نازل الیکا تائکن حض یا رسول اللہ ات آیت ات لفظ سنجو انزلناہ الیکا یعنی امسات اس موجود روٹکن حضرت محمد رسول اللہ چہز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتاب انزلناہ الیکا تحکر ویش نازل کتاب مبارک کنون یس بابرکت واجن کتاب تو یہ کیا ذکر یا رسول اللہ کتاب حتی نیروی کے سوال جواب یعنی امسات کچھ لگن تیتت اچھن قائل اختلاف کے خاص کر بشوز نے بالکل یمن چیزن کن دیانی دیون البتہ یہ کنی ساتھ کا مجبور چکارن پر چکسن ورن خدر کنی ساتھ مجبور امسات اوز گوٹ کن حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوزن والوز بل ہوا قرآن مجید فی لوح محفوظ اج پٹھوس انور جبریل علیہ الصلات کینس کو حضرت محمد رسول اللہ کا چہز یا رسول اللہ لیدبروا آیاته ایمن آیتن پٹھ کریو تدبر تو تفکر یا رسول اللہ قد زونی رہیو باقی وليتذكر اول الالباب نصیحت یتمی امنش حاصل کرن یم عقل من یمن فهم یمن عقل چھ تم چ اتمز تحریر کرن تم چ اتمز تحریف کرن تمن یہ پانس خوش گسن تی چھ کرن مگر اصل چھ قران مجید کرن بیان لیدبروا آیاته
تدبر تفكر چھ تیم کرن ولی تذکر تینے خاطر چھ نصیحت اول لربا یم تہی اندر چھ عقل من یمن کریو ہس بیان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو چھ اک واقع حیران کرن سد بچ بوزن کھرا پرن کھرا ونن کھرا لیکن عمل کرن خاطر چھ نس تیار ونت گسن رزلٹ سامنے ہے قرآن اگر آو قرآن اگر آو یہ تھیتس اندر یہ تھیتس اندر چک سیتی نماز پڑھن سیتی قرآن پڑھن بچ پڑھن آج گو کہ ماہ رمضان حالت دیکھو مجدو کی حالت دیکھو ایچ چونت میون قرآن کا اثر ایچ تیاری بلکہ اک واقع آکشو تاریخ اندر دل ہلانے والا واقع حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ابن حشام جگوا رسول صلی اللہ علیہ وسلم نماز پڑھن اکیدو کعبس نماز پڑھن ات نماز اندر شیم تلاوت کرن تلاوت کرن ات کی چت میں تھو ناویت قرآنی تراوی باقی کے اشتر پڑھ تم باوجود تشن چون تم یون دل لرزن کی چونس مینس دل اس اندر چنات عذاب گسن کی ایمان اس پریر گسن کی وجہ ایمان اس کمی اقرارم باللسان و تصدیقم بالقلب اش زین سویت کرمت ایکسپٹ مگر دل سوچ نہیں سن تیار گسن سوچ ہوا جا الہی صحت قومت خبر کر میلے متحدایت نتیجہ سامنے ہے ویٹ کرو یہ اوچھو شوال سند نکر جو دیجو مہشی یہ چھو کو نماز پڑھنا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آت نماز اندر چھم تلاوت کرن قرآن مجید سورہ الحاق یہ شیم تلاوت کرن آیت نمبر 7 جیتے تیتے شیم تلاوت کرن اِنَّهُ لَقَوْلُ رَسُولٍ كَرِيمٍ وَمَا هُوَ بِقَوْلِ شَاعِرٍ قَلِيلًا مَا تُؤْمِنُونَ یہ تلاوت کرن آیت چھ تشریف اشرف فید کس عمر رضی اللہ تعالی عمر دشمن امسات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دشمن امس کچھ تلاوت کرن اس بوزن اِنَّهُ لَقَوْلُ رَسُولٍ كَرِيمٍ یا سچی اے عمر رضی اللہ تعالیٰ حضرت کو پنی جوئی گمان قرآن مجیدن ایتی آیت پر انہو لکون رسول کریم یا سچو اللہ تعالی سن اللہ تعالی سن رسول کریم صلی اللہ سن سن کون وما ہوا بی قول شائر یہ سن شائر کے وہ سن شائر قلیلم ما تومنو کمی شتیم ایمان چھانا آیت بوز حضرت عمر رضی اللہ تعالیٰ ایم پچھی بے ون ایم پچھی ون تلشی کاہل اللہ تعالیٰ کیا کرن رہا رسول صلی اللہ علیہ وسلم کے تلاوت کرن وَلَا بِقَوْلِ كَاهِنٍ قَلِيلًا مَا تَذَكُّرُونَ یہ نظر جن کمش کاہل سند قول کے قَلِيلًا مَا تَذَكُّرُونَ تایمان چو کمی تیم قَلِيلًا کم یہ نصیت چھ حاصل کرن تنزیل من رب العالمین بیاسے چھ نوزر کمسی طرف اللہ تعالیٰ سن طرف بیاسے نوزر یہ قرآن مجھے ایم پر دراو یہ یعنی یہ شک سوچن تو یہ چھ قرآن مجھے کرن ابتدا سندر بیا الف لام میم ذالک الکتاب یاسے چھ سک کتاب لا ری بفی اتمن چھن شک پت چھ سویتی ونن رو خودن للمتقین للمتقین چاہی جات اے علماء کرام کرن تفسیر تم یمزن سوچن چھ یمزن سوچن چھ پت ایمانن پچھ تمہی بنن پرہیزگار تو متقی اچھ اے علماء کرام تفسیر کرن ادراو نووتو شیم وریشو رسول صلی اللہ علیہ وسلم ایمان کس پرن پتر حضرت حمزہ رضی اللہ تعالی
أم بعد كي كابنت لكتب ياتكيا دليل لقي جهل لقب ياتكيا دليل لقي أتمنى تمام بدي بدي أبو جهل بي أتوبا شيبا لقب ياتكيا دليل لقي آذن تني بهدر إيمان حضرت حمزة سيد الشهداء حضرت حمزة رضي الله تعالى إمن إيمان كابنت ليش أتمنى ثوق At cabinet must go pass, at meeting must go pass. Hat ur dimo temis. Yus shaheed kar Hazrat Muhammad Rasulullah. Sallallahu alayhi wa sallam. Kya samaklao namo nishani? Unke paas bhi yahi Quran tha. Aapke paas bhi yahi Quran hai. Moazaz the zamane mein musalman hokar. Aur hum kar hue. تاريخ قرآن ہو کر تجي قرآن مجيد بروٹ کن تم باوجود چون پارن خطر تیار کے رسمی انداز اس مہینے میں لیکن یلی کیبنٹ بس پاس گو عمر رضی اللہ تعالیٰ عنہ ایم ساتھ اس ایمان اندی تلوار تجن ست تلوار یت زنگو اس کے دراؤ بچ سمکھو شخصات يمس ناوس نعيم بن عبد الله رضي الله تعالى امس سيدوس ملاقات دنس عمر كوت دنس از مقلاب معاملي از ثون ب دنيا اس اندر وين موجود محمد رسول الله صلى الله عليه وسلم مقلاب مسلي اند بس قرار کر گفتگو لوگ دنس تلي ہے پنس گرا سام پنی بینی امس ناوز فاطمہ سید یس بیموس درس یمن ہے سام تم گئی ایمانن کیا چھو درامت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہید کرن خطر عمر ویت کرو اپنے گھر کی طرف دیکھو جا دشمنی قرآن مجید بوزن کے کچھ آز ترائی اندر تس بوزن غرس اندر سوشل میڈیا تم باوجود چھ شت یقین اس کے نہیں ان تشنا یقین اس چھ ہن تی ونن تم پرانی نہیں پوچھا نہ چھا چھا نہ چھا درس غرس ہے سا گری دی نظر چاو گھر بن نشاو اچ خوبا بن عرب رضی اللہ تعالی عنہ ایشیمن تلاوت کرن ہچناون کورا یلی یمو یم چھ پرن طاہا ما انزلنا علیک القرآن لتشقا ایسی قرآنی مجید چھو یہ کرنا اس تائی پیٹ ایم خطر نازل کین کیا ایک تائی کی تیپی مصیبت اس اندر لتشقا یہ کرنا ما انزلنا ہم نے نازل نہیں کیا علیک آپ پر قرآن لتشقا تاکہ سکے گا شک مصیبت اسن لگا آکے ایچ بوزن کس عمر رضی اللہ عنہ پرناون چھ خبا خباب چھ پرناون الہ تذکرتن لمن یخشا الہ شوائے ایم خطر ایچ یاد دہانی لمن یخشا تیمن خطر ایم رب سید ذات چھ خوچن یم ڈر چھکرن محسوس اسی تمنی خطر یاد دیتے تنزیلم ممن خلق الارض والسماوات یہاں سے کورا اس نازل ترائیو اس بیوٹ کن یہ کور ایسے نازل ممن خلق الارض زمین تی کور ایسے پود آسمان تی کور ایسے پود یہ چھو بوزن کس حضرت عمر رضی اللہ تعالی الرحمن على الارش استوى كهن ستارك يس ارش استوى قرار ثير حضرت الله جل شان و جل جل میں ان گڑے اختلاف شڑو اتکر پت منٹ اس سونی سے کس طالب علم ساخ برشو متا تھا اس پر اسی بوزن ام پت وہ کی تھود گڑنے تھوٹن پانون ویو تاریخ شکرن وضاحت خون وول خون یعنی خون وول قدرتی کا تھا خاندان یہ مخلاو نہیں خاندار
بند گئی کھڑا امیت مکلاون پنن سرتاج پنن خاندار امتج امست تاف سترونس تاریخ کرن بیان امس کو دند وٹو کین کوئی کیا شرار دوس تکوشی پٹ بل کھش مہود درامت حضرت عمر رضی اللہ تعالی عنہ کمس کر شہید کرنے خاطر حضرت محمد رسول اللہ مگر بچیل بوزن پنے گرو خا امس گون برداشت کے ام باپت دنس ہے میں بوز لیو تی سوی قرآن یہ اس خباب رضی اللہ تعالیٰ ہم تھوں چوری یہ سوی ہوئی ہے شو پڑھ ہوئی بین تیو سی ایمان تیت ایمان گا شاہ سولے تیت ایمان چھا ناظری ہو ایمان چھا کیوں چھا ایمان سو ایمان چھا اللہ ماشاء اللہ کمن کمن ہم کر جرت دبرس بایا تجھک نام پا تجھک نجس یہ تا تانی چھ گسل کاریک یہ تا تانی چھ پڑیک لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا تا تانی با تیم اوراو تراوی نبی روح کن کی سو قرآن تراوی نبی روح کن کی ہم کر گسل بروٹ کناو قباب رضی اللہ تعالیٰ سو قباب اس خباب پاش کوٹس کھوت تاکہ دوپوس یہ تھوہن یا پاش کوٹس پڑھ گو ساسن نقل کفر کفر نباشت یہ تھوہن گو ساسن حضرت محمد رسول اللہ صلی اللہ بس ایک جان ہے خباب کے اندر امس خباب اس رش رش سرک ماز مجھ میں پڑھ نماز تک مز کیا آیت پڑھ یوہ اللذین آمنون نتق اللہ حق تقاتل ولا تموتن الا وانتم مسلمون ایک دیکھ رہا تھا جتنا پڑھ بہت قرآن ہم نے پڑھا ہے اس پر تلوئی پار اثر کہیں نہیں ہے اس پر دنیا اس پر مختلف اندازن امو پھوش دیت پڑھ لا الہ الا اللہ تمو اندر چھکباب رضی اللہ تعالی اثر گوا حتی اس سید ابن عامر وچھن اچھو سوئی خباب آج قرآن پڑھنا سید ابن عامر وچھ نماز مکلون پڑھ پھوش آئیدن وہاں پہ پتھر مگر ہرکن چی جائے ہرکن کھشم سید ابن عامر چھوچھن امسات پھاش کوٹس کھاسن کھاسن یونن ربا یمن ظالمن ہن نام و نشان مٹوئی یتیش بوزلی سید ابن عامر امسوس ایمان اندئی دراؤگر شم ایچ پیون نندری اندر گیا اے رب اے رب اگر باؤ سے تیمن اندر میشی باسن ہنچ خواب میانی خطری دعا کر آتمن جز بھائی میں دیکھ رہا تھا اور میں نے کچھ نہیں کیا سو بس گو دروڑن دروڑن حضرت محمد الرسول اللہ صلی اللہ امیش تیز عظمت کرمز بیان تاریخن یلن رسول صلی اللہ علیہ وسلم دعاو یم دنیا ایم پتھون وسیعت کریس حضرت عبا عبا کری صدیق رضی اللہ تعالی تمہیں سے رجن پانا سے تیمیس ہون یل سیدی نیر ایمر یہ خباب کیا دیکھا ایک آیت سنی ہم اپنی آپ کی طرف دھیان دے اس پہ جو پنس گرے بانس کن تراؤ نظر ہم نے بہت سارا کچھ دیکھا قرآن بھی پڑھتے ہیں بدھا نتی چھوشی لوٹ خسورتے سی کرم پرہزگری شنائے شاندر نیمان نکی اسی چھ ساری خود زیاد زلی ظالم بڑھت دنیا ساندر گیر دیکھ رہے ہیں کم دفن تحقیس قرآنی مجید چھو آمد وچھن چھو سوچل بڑی اچھ گوا ایمان لاتے ہیں آج دیمن منی قرآن دیمن مسلمان ایم آز پتر پیٹس ترہی کھون چھاسن واسن پھلستی کرن کن مسلمان رب کریک نے دیمن تی آز کامیابی آتا اے رب دیمن کر پانن فضل یعنی وچھن چھو کرن مان چھو چھرن فلسطین ایک مسلمان ایم تیتی پڑن قرآن مجید تیتی کرن قیام اللیل
الله تعالى نص باخ خبر كرم حضرت محمد رسول الله ترى ساري بيو پتھر عمر رضي الله تعالى کیا حال آج کیا کرنے آو درس بحث دایوس ارادن تہی یتی مکلاونے خاطر میں تو بواد نو شہادت اس یا رسول الله مگر وتے حال روزم قران وتے حال بدلوس پروردگار بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہیں بدلا جائے گا دنیا بدلے تھی ام قرآن بدلو دنیا ام بدلے تیم انسان یہن کنسپت اوز انسان اس کی دین اسلام اس کو ہے قول محمد قول خدا فرمان نہیں بدلا جائے گا تیر کشی کارن چاہے میں کیا کارن ڈرو خدا سے خوش کرو کچھ مکروریا سے کام نہ لو یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام للو اے مسلمان یا پک اسلام اس پر تمی انداز ات کوٹ گو ہوئیت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات کوٹ ہوئیت گو حضرت عمر رضی اللہ تعالی یہ ہے عمر ایمان ان نپات ایمان ان نپات اکیدو غرسد تلاوت کر یسد بچش کر نشو وانن ولی یون سمج نشو بوزن ولی سم لیس پارن چیش لیس کنجای بوزو تی سوچن سمجی یون یش اک دو غرسد قران پارن ماہ رمضان ورئی ماہ رمضان اس نے کی ماہ رمضان سے زیادہ کردار ہاون اسلام یا زن غیر تے شش پانچ تانز کرن یہ کو سرات کے سرات است آسن ماہ رمضان مسجدن اشارون یہ غیر کہتے ہیں یہ افسوس ہے مسلمانوں کے لیے ایم ایم پچ بیگرتی ہن ایمان ہاو ان اس ایمان اس کمزوری ان اس ایمان اس ددار ان اس ایمان اس ونت باسن تذبذب ان اس ایمان اس ونکس باسن یکی ایسا فرمائی گو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بمانا کن نمان کن بمان کہانیا کن بمان ڈراما بوزی چیز ہاں اس خیر کہتے اچھ ماہ رمضان ورائی قرآن پڑھنے کے دو قرآن اچھ آیت نش ووت عمر رضی اللہ تعالیٰ ان عذاب ربك لواقع تلاوت کر ما له من دافع پروردگار کا عذاب آ کر ہی رہے گا پروردگار سنا عذاب لازم ما له من دافع کون ہک نہ ٹٹلت پڑھن عمر رضی اللہ تعالی صحابہ کرن بیان آن ساتھی کرن بیان عمر رضی اللہ تعالیٰ و پتھر یلی پتھر پیو ریت سوت بیمار عمر رضی اللہ تعالیٰ نو اشر سوال کر اے عمر عشر مبشر سندر یہ مسمت لگو بیان کرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کہا نبی آشا لا نبی عبادا کہنی آشنی سوائے اگر کہاں آشا ساشا فقط عمر رضی اللہ تعالیٰ آشتے مباشرہ نندر اور یہاں عمر ایک دو گسن حضرت زید رضی اللہ تعالیٰ زید مناسم ہندشت پوری
فرهم حوال حضرت محمد رسول الله صلى الله عليه وسلم تمش امانه دار تمن نشتور شفي قران عمر رضي الله تعالى نشتور شفي قران چت منيش بالکل تتھے کوٹ قران تورات چھن تن انداز ادب تحریر بدری زبور انجیل سوائش اکو یمچ پانی گارنٹی اللہ تعالی ان نحن نزلنا ذکر و انا له لحافظون ات گشنی قیامت کی صبح ستان گشنی نعیش ننیچ تکنیکل ہند ایم محافظ سبحانه یہی عمر رضی اللہ تعالی عنہ رود کتس کالس یہی کو زاد رضی اللہ تعالی عنہ ایز منافقن لچچی روسن اندری مگوس نس میوان نس بشین خیان کر رور کی مشی ول متحدت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس مولا بیٹا تو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نس مشی تن حوال کر مگر بشین خیان کرن کی نس نہ مولوی کوس کوس میوان بمر شسا سننا آسان ہے عمل کرنے کی کوشش کرو ابھی موقع ہے ماہ رمضان دیتی ربن چکر شکر ربس کن میں آو ماہ رمضان فراہم کرن بھی میں آئی یہ زندگی عطا کرن تم منحان یمن متعلق بیان کر حضرت محمد رسول اللہ یم قبر اندر شی تم انہاں کاش اشتلحان رب کالی پانچ منٹن خطر اش پڑھا نمائی زرک کاش تمن منیو یم ہسپتال اندر تم دمن اس پڑھاو کرا اس کرا قیام اللیل میرے کلیجا ہے اپنا رشتہ دار دونوں کڈنی فیل پتھر چھپے تم کاش میں آشا صحت کاش بپڑھا کرا بپڑھا نماز بوادہا 36 سے یاد چل گیا دو بچے رو رہا ہے تمن منیو یہی عمر امس گئی خبری دبوس عمر کیا تکلیف تو نس میانیو یارو یلی آیات پڑھ میون ہارٹ شن پنجو قرار اس اندر عمر تو اتنا بڑی شخصیت ہے رب رب کیا خبر کنجو ایماشو عمر رضی اللہ تعالی عنہ کیا خبر ایمان ان بروٹ یم چیز میں کئی خبر تاک پٹھ مارا تیمائش تیمائی تیم دلو سلارزن آپ کا اور میرا دل کیا ہے چون تو میون دل کیا چھو بلکہ تیمائی اوٹ میں کھئے سوشل میڈیا شکا ہوا آزما میں بیج تکو میں لڑکی یونس سوالی سے کس رفیق اس تیمیل بون جنس متعلق تیو چھو کون بحثی کیا مانی بشت قرآن پڑھوں گا امیشن پائی قرآن مجید اس اندر چھو سورے جن امیشن ہی تی پائی کن تلو میں پائی رہا سور نمبر دوسرا تھا کنترو میں پارے اندر دیچھن کوشش مسلمان اس منتے پائی سوئے جن چھو قرآن مجید اس اندر یہ ہن جنیاتن ہن وضاحت کر اتنی کرن بیان حضرت محمد رسول اللہ یمن یمن ماننا کل اوہی الی انہو استمع نفر من الجن اے نبی صلی اللہ علیہ وسلم تی ونیو حاض میں کن یس وحی آئی نازل کرنے جنو اندر آو آخ گرو نفرم چوانا گرو اس من الجن جنو اندر فقالو جمع سیگا فقالو یمو ون انا سنعنا قرآن عجبا ہم نے سنا عجیبا کلمہ پات گئی پانیم جنیات کن کومن کن صبح سے ایک جو کہنے آتھ لیکن سوشل میڈیا چنہ گاوا بے خبر شو مسلمان قرآن یہی وہ مہینہ ہے جس میں قرآن نازل کیا گیا یہ ہوئی شو سورت مگر یہ قرآن ذرا اس پر سوچو اتی چو ایک شعر انہوں نے بڑا افسور کلام دپن دل میں دم بھر کے لیے سوچو ذرا حق نے تم سے کیا کیا اور تم نے حق سے کیا کیا تو یہ سوچو ربن کیا کرے ہوتا ہے کس معاملہ کرے ہوتا ہے تو اس رسول ضرورت سے سوچو تو اس کتاب ضرورت سے لبس سے سوچو تو اس باقی چیز کی ضرورت تم تے سوچو ہم خود رسول نے لور تے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر تو سوچو اے مومنو اے مسلمانو آپ خود پڑھو حق نے چھیڑا تھا زمین پر نغمے ام الکتاب تم نے برپا کر دیا ہنگامہ چندو ربا ام الکتاب
کرے پروردگارن نازل مگر ژےٚ کیٛاہ چھُڑ ژےٚ چھُڑ مختلف چیز مختلف نغم چند و روا مختلف چیز چھڑ ژےٚ حق نے بخشا تھا تمہیں جوش و خروش موئے آ بن گئے تم رفتہ رفتہ صرف ایک نقشے سرا پیرا رب دین بوزن کھوت زیادہ عمل کرنو توفیق